بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين. فقد قال مصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة: ومن صرف منها شيئا لغير الله فهو مشرك كافر. والدليل قوله تعالى: ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وفي الحديث: الدعاء مخ العبادة. والدليل قوله تعالى: وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. والدليل الخوف، قوله تعالى: فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. والدليل الرجاء، قوله تعالى: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. والدليل التوكل، قوله تعالى: وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين، ومن يتوكل على الله فهو حسبه. والدليل الرغبة والرهبة والخشوع، قوله تعالى: إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. والدليل الخشية، قوله تعالى: فلا تخشوهم واخشوني. والدليل الإنابة، قوله تعالى: وأنيبوا إلى ربكم وأسلموا له. والدليل استعانة. والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. قال المؤلف رحمه الله: ومن صرف منها شيئا لغير الله فهو مشرك كافر. والدليل قوله تعالى: ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. ادا امام صاحب رحمۃ اللہ علیہ، ثلاثۃ الاصول کتاب ہمے جاگہ رستیں کہ پیسرا عبادتانی ذکر کو کہ اے چیز و اے چیز اے عبادتاں اللہ ءِ۔ وقتی کہ اللہ ءِ عبادتاں، اے عبادت ایوک اللہ ءِ واسطہ۔ تے عبادتاں دلیل ذکر کو، دلیل نوکے کان درستیں تفصیل ءَ۔ بلے گوشتی اے عبادتاں، اے کار، اے گپ، و اے عمل، اے عبادتاں۔ وقتی کہ عبادتاں، گڑا اے عبادتاں ایوک اللہ واسطہ با۔ اے استحقاق ایوک اللہ ءِ۔ اور غیر اللہ، اللہ ابید کس اشانی حقدار نہ۔ و ہر کسا وتی دلا شت، توجہ کت، اللہ چہ ابید دگرا ہمے چیزی کتاں پہ دگر واسطہ، فمن صرف منها شيئا، ہر کسا کہ اے عبادتاں دگہ یکے واسطہ کتن، شيئا، چوڑیں عبادتی کسانیں مزنیں، لغیر اللہ، اللہ چہ ابید، فهو مشرك كافر، آ مشرک بیت، کافر بیت، آ مشرکی بیت و کافر بیت۔ اور شی دلیل پدا ہر یک تفصیل ذکر کا، مختصراً دلیل یک دا ذکر کو میں، ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون۔ سورہ مومنون۔ سورہ مومنون تعالی گوشی، ومن يدع مع الله إلها آخر، ہر کس یدعو، دعا بکا، ہر کس بلوٹیت، مع اللہ، اللہ گوما، الہا آخر، دگہ یکیا، دگہ یکیا چہ اللہ گوما، دگہ یکیا ہم بلوٹیت، تو لا برهان له به، آئی ہچ دلیل نیستے، آئی ہچ برہان، دلیل نیستے۔ فإنما حسابه عند ربه، گڑا آئی سزا چی ہیں؟ آئی جزا چی ہیں؟ جزا ہمشیں کہ آئی حساب اللہ گورا، آئی حساب اللہ کنت۔ اور پدا آئی حساب جزا بدل چی انت؟ اے عمل کتے، انه لا يفلح الكافرون۔ اور اللہ جل جلالہ کافران دوست نداری، کافر کامیاب نہ بنت۔ لا يفلح الكافرون، کافر کامیاب نہ بنت۔ تو اے آیات، چے دلیل ایں؟ اولاً ہمے دلیل ایں کہ من یدعو، ہر کس دعا، یدعو یعنی دعا بکاں، پریاد بکاں، بلوٹیت، مع اللہ، اللہ گوما، یعنی اللہ عبادتا کنگا انگو اللہ چہ لوٹیت، بل دگریا ہوں لوٹیت اللہ گوما۔ یعنی شرک ایوکا اے نہ ایں کہ اللہ عبادت ہچ نہ کنے غیر اللہ، نہ۔ لہتے گوشی ما واجہ اللہ عبادت کنیں، ما نماز وانیں، روچگ داریں، ما حج کنیں، ما زکات دیں، ما صدقہ خیرات کنیں، درو عبادت، ما اللہ عبادت کنیں۔ بلے اے بس نہ ایوکا۔ اللہ عبادت گوما دگر عبادت ہم کنگا۔ پدا رو مثلاً قبر عبادت کن، بتانی عبادت کن، اور ایدگہ چیزانی عبادت کن۔ تو اللہ گوشی کہ ہر کس اے ڈولا ہوں بکن اللہ گوما، تو اے اولی چیز ہمشی کہ لا برہان لہ، ہچ وڑیں دلیل پائی واسطہ نیستیں۔ یعنی اے وڑیں مردماں دلیل ہچ ڈولیں نیستیں، دلیل نہیں اللہ گوشی شاں۔ تو ہر دلیل باز کاراں، چون دلیل نیستیں۔ دلیل کاراں پہ وتا، بلے دلیل حساب نہ، اے دلیل حساب نہ، پرچہ کہ اللہ نہ گوشتا۔ آئی واسطہ ہچ وڑیں دلیل نیست کہ آ شرک بکا۔ شرک دلیل نہیں، حساب ظاہر ہے قرآن آیت۔ اور آئی حساب کتاب واسطے اللہ کرا۔ اچھا، آخری آ اللہ گوشی، انہ لا یفلح الکافر۔ کافر کامیاب نہ بنت۔ تو اے آیت شروع گوشی ہر کس عبادت کن اللہ بغیر، اللہ گوما دگہ یکی۔ آخری گوشی کہ کافر اللہ آں دوست نداری۔ تو معنی اشیں کہ اے کفرے، معنی اشیں کہ اللہ گوما دگر عبادت کنگ اے چی کفرے، اور اے شرکے اور کفرے۔ یعنی کفر، برے برے بار دوشی شرک چدا چہ معلوم ہے کہ شرک کفرے، شرک کفرے اللہ گوما۔ اے آیت دلیل ہے کہ دعا، عبادت ایوکا اللہ واسطہ بی۔ وفی الحدیث الدعاء مخ العبادہ، حدیث توکا استیں کہ دعا مخ العبادہ، عبادت ءِ چی؟ مخ، مجگ، لب ءِ۔ اے چیزی ہے کہ خلاصہ کہ بعض چیزیں پدا آئی تو لب در کنے، مجگا در کنے، توکے گا، مازگا۔ تو اے دعا پوریں عبادتانی چین لب، خلاصہ ہیں، آئی مجگ ہیں، آئی اصل ہیں، بنیاد ہیں یعنی۔ پرچہ ہر عبادت توکا بچاریں یک قسم آئی توکا دعا ماننگو، یک قسم آئی توکا دعا ہستے۔ چرے نماز مثلاً وانے درو دعا پر، اور اگر دعا لفظ ہم مبی اودا، بلے تو کہ وقتی کہ نماز وانے تو گو اللہ بزاں ہمیں پریاد آئے، ہمیں امید آئے کہ اللہ شے قبول بکن، اللہ منا جنت با، اللہ منا دوزہ بچاری۔ تو ایک قسم اے ہوں دعا ہے، اے ہوں دعا ہے۔ والدلیل قوله تعالی، اور دعا اے عبادت ہے۔ دعا مخ العبادہ، چونکہ دگہ حدیث ہے، الدعاء هو العبادہ۔ دعا عبادہ، صحیح حدیث۔ الدعاء هو العبادہ، کہ دعا عبادت ہے۔ اچھا، شرک گیشتر ہمیں دعا بیگائیں۔ شرک گیشتر ہمیں دعا ذریعہ بیگائیں۔ نو لہتے مردم گوشی واجہ ما عبادت نزاناں، اے عبادت نہ ہاں۔ لہتے گوشی ما آنے عبادت نہ کنگے۔ تو آئی ہمیں بگوش کہ تو دعا کنے، اے دعا عبادت غیر نہ۔ دعا عبادت غیر نہ۔ اور اگر عبادت نہیں تو اللہ چو لوٹ گئے۔ اور عبادت معنی چی؟ ارے نا۔ وقتی کہ دعا عبادت ہے، گڑا عبادت اللہ گوشی ایوکا من پما بکن، من نیمگا بیا۔ گڑا تو کہ قبر سرا روئے تو لوٹے شے چے دعا کنے، شے چے پریاد کنے۔ بلے تو نوشے کہ تو منا پیداک بکا، منا چک بدے، بس تو دعا کنے، تو گوشے کہ منا قیامتا بہ بچائے، قیامتا منی سفارشا بکن۔ اے ہوں، اے دعا ہے، اے دعا ہے، وقتی اے دعا ہے، اے شرکی۔ اللہ ایوکا بلوٹ، ایوکا اللہ بلوٹ۔ شی دلیل چی ہے؟ والدلیل قوله تعالی، وقال ربكم ادعوني استجب لكم۔ وقال ربكم، شمئے ربا گوشتہ، ادعوني، اے اللہ گپ ہیں۔ اللہ گوشتہ، دگرے نہ گوشتہ۔ چہ وت نیمگا ما گوشگا نہ ایں، اے اللہ گوشیت۔ ربكم، شمئے ربا گوشتہ، ادعوني، دعا بلوٹت، چماں بلوٹت، منا توار کنت، منا توار کنے، منا بلوٹ، منا دعا کنے۔ ادعوني، ایوکا، نی یعنی ایوکا، منا نہ گوشتی کہ درستاں دعا بکنے، نہ، منا بلوٹے، استجب لكم، من شمئے دعا قبول کناں۔ تو اللہ گوشی ما دعا بلوٹے قبول کناں۔ اور ما گوشیں کہ مئے دعا اللہ قبول نہ کن، ما دگری کرا رو، ہمائی دعا قبول با۔ سمجھے نا؟ اے چمدہ اے سکیں بلائیں غلطی۔ اولاً ما اللہ حکمہ اشیا یلہ کنگا ایں۔ اللہ گوشی منا بلوٹے، من پدا شما دعایاں قبول کناں، پرچہ دعایانی قبول کنوک اور دعایانی ہما ڈولک تو لوٹے، اے وڑیں مرادانی پورا کنوک، اللہ چہ بغیر دگہ کس پورا کت نہ کن۔ اللہ چہ بغیر دگہ کس پورا کت نہ کن۔ چو مستا اللہ چہ لوٹگی۔ ادا دعا لفظ اتک اور ادا معنی بی کہ اللہ گوشی دعا یا ایوکا چماں بلوٹ، معنی شی کہ عبادتی بیت۔ اور دیما ہنگا صاف تر اللہ تعالی گوشی کہ ان الذين يستكبرون عن عبادتي۔ ادا بچارے، ہما کہ استکبرون، تکبر کناں، عن عبادتي، منی عبادت چے۔ تو پیسرا جو گوشتی دعا بکنے، تو آخری ادا گوشگا منی عبادت چے ہر کس دیما تاب داں۔ اور معنی اشی کہ دعا یک عبادتے۔ اللہ تعالی ہمے مردماں گوشگائیں کہ اے اللہ ابید دگراں توار جنن، دگراں دعا کنن، یعنی اللہ تو توار نہ کنگے، اللہ گوما دگراں توار کنے، اے استکبارے، اے تکبرے۔ ہر کس کہ منی عبادت چے تکبر کن، یعنی منی عبادت ایوکا نہ منیت، بلکہ منی عبادت گوما دگر عبادت کن، سیدخلون جہنم داخرین۔ اعوذ باللہ۔ اے وڑیں مردم جہنم ءَ دور دیگ بنت، رسوا۔ ادا اولاً ہمشیں کہ ادا معلوم بی کہ دعا عبادتے، اور دومی ہمیں معلوم بی ہر کس کہ اے عبادت دعا یا اللہ چہ مکان دگرا بلوٹیت، آ جہنم ءَ روت، نعوذ باللہ۔ بلے تری نماز وانی، بلے روچگ داری، بلے حج کن، زکات کن، بلے اے عبادت اللہ گوما دگرا عبادت کن۔ اے عبادت تو اے شرک توکا، کفر توکا بی، کوئی جہنم ءَ، اعوذ باللہ، دور دیگ۔ اے دعا دلیل بی کہ دعا عبادتے۔ دلیل یک عبادتے، آئی نام خوف۔ دلیل الخوف۔ دیما لکھتا، دلیل الخوف۔ خوف، آئی دلیل چین کہ عبادتے۔ اللہ گوشی، فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين۔ ادا دو سے چیز اتک۔ فلا تخافوهم، اولاً نہی ہے کہ آہاں چہ مترسے۔ خوف یعنی ترس، آہاں چہ مترسے۔ اے اللہ تعالی مکن کنگان۔ اللہ گوشی مکن چو، آہاں چہ مترسے۔ اے یکی نہی ہے۔ وخافوني، اور پدا امر ہوں۔ اور خوف بکنے کیا چہ؟ چہ منا۔ خوفوني، نی یعنی من اللہ چہ خوف بکنے۔ یعنی دگرے خوف کنگی نہیں، خوف ایوکا اللہ کنگی، اے دو چیز بتا۔ ان کنتم مؤمنین، اگاں شما ایماندارے۔ معنی اشیں کہ ہر کس چو نہ کن، اللہ گوما دگرے خوف ہست۔ معنی اشیں کہ آ ایمان گڑا شرط پورا نہ کنگی۔ ایمان اے شرط پورا نہ کنگی۔ تو ادا خوف، ترس۔ ترس بانا مثلاً شے کہ مردم ترس بی موت ہے، میریت۔ پلانی منا کشیت، سمجھے نا؟ یا منا ضرر رسی، یا منا تکلیف رسی۔ اے ہم شہ ہمیں چیزاں خوف بی نا مردم، اے چیزاں خوف بی۔ تو یک خوفی ترسے آ، اے خوف عبادت چونہ دل عبادت ہے۔ دل ء تعلق داری۔ خوف دل ء تعلق داری۔ پرچی ہنی اچیں عبادت نہ کہ زبان ء ظاہر بی۔ مثلاً ما یک عبادت دعا کنے، مشے اللہم اہدنا، اللہم اہدنا۔ سورہ فاتحہ وانے، اے زبان ما وانے کہ ظاہر ہے۔ اے عبادت ظاہر ہے نا۔ سجدہ کنے، اے عبادت ظاہر عبادت۔ رکوع کنے، عبادت ظاہر عبادت۔ قرآن تلاوت کنے، ظاہر عبادت۔ پس کشیں، ظاہر عبادت۔ بلے لہتے عبادت ء آ ہچ زبان ء دل ء اعضا ء ظاہر نہ انسان ء، آ دل ء، آ دل ء بنت۔ تو اے خوف، اے دل ء عبادت شوشاں۔ خوف القلبی شوشاں، یعنی دل ء عبادت، دل ء ترس۔ دل ء ترس ہمشی کہ ہذا ینفعک، منا اے فائدہ دا مثلاً۔ اے منا نقصان دا اللہ چی ابید۔ قبر ء کرا روے تو ترسے۔ تو شاگ من اشی ء چہ نہ لوٹ ات، من نقصان دا۔ اور ما اگاں اشی ء چہ لوٹ ایں، فائدہ دا۔ اگاں ہمیں عقیدہ بدار انسان، اللہ چہ ابید، یعنی قبر گوما، مردگان گوما، اشی ء گوشاں خوف شرک۔ یعنی تو شے اگاں من نہ شتاں زیارت سرا، پیر سرا، ما پس نہ کشت، گڑا منا نقصان بی۔ یعنی چک مری، منا دگہ مصیبتے کاریت سرا۔ تو اے خوف اور اے ترس، اے عبادتے، اور تو چیا کہ اے ڈولا ترسگائے، معنی اشیں کہ تو شرک کنگائے، شرکی، اور اے شرک خطرناکی سک۔ دگہ خوف ترسے ہا، طبیعی ترس ء گوشاں۔ طبیعی انچو کہ مردم مثلاً شیر اچ ترسی، شیرے بگندے آنی لہتے بلکہ نہ ترسا آن کار ہمشی۔ بلے آ ہما شیراں ترسا کہ آن وتی گم بلکہ۔ بلے جنگل شیر آ دگہ شیراں ترسنگو۔ تو اے خوف طبیعی تو خوف شوشاں۔ مثلاً ظالمیں سکیں، کشوکے، ظلم کا ہچ ترس نہیں آیا، تو ہچ ترس ہے، بلکہ منا نقصان دا۔ شش خوف طبیعی، اے انسان شرک توکا نہ بارت۔ انچو کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام، فخرج منها خائفا يترقب۔ موسیٰ علیہ السلام وقتی کہ آ مردے کشت، کشگ بی آئی دست غلطی ء چہ، گڑا درت یلہ کو جاگہ۔ خائفا، اللہ گوشی، ترس چکا فرعون۔ فرعون ظالمے۔ ظالم ترستے کہ اے چو مبی کہ من سرا ظلم بکن، زیادہ بکن، منا بکشیت۔ اے خوف طبیعی، اے طبیعی خوفے۔ اے کہ ہستے شرک توکا گون نہ انگو، چہ شرک نہ بیت۔ اے دو خوف بیتن۔ اچھا، دگہ یک خوفے وقتی کہ آئی انسان دل توکا ببیت، آ گناہے۔ آ شرک نہ ایں، کفر نہ ایں، بلے آ چی؟ آ گناہ، آ گناہ۔ کجا خوف، کجا ترس؟ ہما ترس کہ ترا گناہ بپرمائی، تو گناہ بکنے۔ اے خوف، یکے وجہ تو خوف کنے، ترس کنگے، تو اے گناہ کارا کنے۔ گناہ کارا، اللہ معصیت کنے، سمجھے نا؟ تو اے شوشو معصیت، نافرمانی خوف۔ جنینا کوکار کتئیگا۔ تو ترسے تو ای جندا منیگا۔ بلے چون بو پدا؟ جندا نزیری منیگا۔ سمجھے نا؟ شی لازم برو سود بزیر۔ منا لوگے بند بدے۔ پرچی کہ تو منا لوگ نیستے۔ کوکار جاک۔ تو نی ہمے خوف و ہمے ترسا تو روئے سود زیرے۔ تو اے خوف، اے معصیت توکا شتے تو۔ تو اے خوف چی؟ اے خوف گناہے، معصیتے۔ شرک توکا نہ رو، بلے معصیتے۔ دگہ خوفے مثلاً اے ہمشی کہ ترا اللہ اطاعت کنگا میلی۔ مردم خوف کنے، ترس کنے، تو اے اللہ اطاعت واجبے نہ یلہ کنے۔ واجبے اطاعت اللہ گا یلہ کنے۔ اے معصیت، اے گناہ، واجبے یلہ کنے گناہ۔ بلے اے شرک درجہ نہ روت۔ خوف شرکی ہمشیں کہ تو مثلاً قبرے کہ آئی ہچ طاقت نہیں، وفات بیتا، شتگ، تو آئی چہ ترسے، اے بلکہ من سر زہر گی قبر واجہ، یا کہ من سر نقصان من دنت، اگاں ما شیت نہ لوٹت، ما اگاں چدا گوستا یا زر شی نہ دات، خیرات نہ کو، قبر سرا ایر نہ کو، دیما من نقصان بی، گاڑی نقصان بی، ایکسیڈنٹ با، اے خوف شرکی، اے شرکی اور اے ناجائز ایں، شی چہ انسان عمل برباد بند رو۔ نی اللہ جل جلالہ ادا گوشی، فلا تخافوهم وخافون ان کنتم مؤمنین۔ اولاً خوف ما چدا زانے کہ عبادتے کہ اللہ گوشی آہاں چہ ما ترسے۔ اے کفار، مشرکین شمارا ترسینا، شمارا ترسینا چہ وتی معبوداں۔ اے پیر ایں، اے زیارت ایں، اے مئے بت ایں، اے لات ایں، اے عزا ایں، منات ایں۔ اے شمارا گرنت، اے شمارا نقصان دیاں۔ اگر ما اشان عبادت نہ کو، ما تباہ بیں، برباد بیں۔ ہمے ڈولا شمارا ترسینا، فلا تخافوهم، آہاں چہ ما ترسے۔ اے خوف، اے دل توکا انسان ءِ آہانی واسطہ مبیت۔ وخافونی، اللہ گوشی، ایکو منا بترسے۔ معلوم بی عبادتے۔ ہاں، عبادتے۔ ان کنتم مؤمنین، اگر شما مومن ئے۔ اے سے چیزاں دا اے آیت توکا دلیل۔ أقول ما تسمعون، استغفر الله لي ولكم ولسائر المسلمين، فاستغفروه إنه هو الغفور الرحيم.